بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على رسول الكريم. اللهم إنا عليك توكلنا وعليك أنبنا وعليك المصير. النهاردة بتكلم مع حضراتكم في الـ third presentation in the course of do or die. اتكلمنا في المرة الأولانية عن how to liberate your vision to motivation as if we're starting backflash. And the second presentation was about the physiology of ventilation for the empty vest. And now I think very important topic in our practice, which is modes of ventilation. To start with, I want to ask ourselves. خلي بالكم معايا في الكلام دوت. Which type of ventilation is more tolerable? Pressure or volume ventilation? What do you think? Which is more tolerable? Let's ask for you. Ask for your knowledge. Second, what is myotrauma? Myotrauma. What is the sharp difference between the controlled and the spontaneous mode of ventilation? What is the sharp difference? How can you identify sharply either your patient on controlled mode ventilation or spontaneous mode ventilation just at one glance? How can you do that? Mandatory equal controlled breath? It's correct? B is not CPAP. Do you agree? And pressure regulated variable to control, all the variables are variables. That's correct? Let us to start the journey. Motive ventilation, يا جماعة حقيقة دي كلها عربيات، كلهم عربيات. يشتركوا في إيه؟ يشتركوا في إن هو بيوصلوك. إنما do you think إن المرسيدس دي هتوصلك زي عربية داتسون مثلا؟ هنا الرفاهية أفضل، السيفت أفضل، ولكم أن تتخيلوا إن في لكم أن تخيلوا إن في كام؟ في 174 مود أوف فنتليشن. حد يقول لي هو مود أوف فنتليشن 174؟ يس 174. في الحقيقة مش ممكن يكون 174 في الحقيقة، ولكن هو 174 اسم. لأن زي ما حضراتكم عارفين سيمبلي أنا السيبروفلوكساسين كأكتف انجريدينت، في ناس بتطلعها سيبرو باي وسيبرو ميجا وسيبروفلوكساسين وسيبروكين وات ايفر. But all are سيبروسين. That's why كل شركة بتتنافس في إنها تدي أتراكتيف نيم فور إتس مود، ولكن في الحقيقة هي مود أصيل، وده اللي بنركز فيه النهاردة. And then عاوز اقول لحضراتكم اول ما انت واقف قدام العيان قدام المكنه، the first knob that you will handle is the mode of ventilation. The first mode that you will handle it is the knob of mode. لان دي طريقه التشغيل. So it is a starting mood in the act or the play of mechanical ventilation. المود يا اخوانا just it is a group of breaths. مجموعة أنفاس. يبقى كلمة مود هي عبارة عن number of breaths. And it's the first knob that I handle when I'm trying to ventilate my patient. طيب. المود of ventilation دايما أنت you want to ask yourself المدة what is the aim of the mode of ventilation, what is the aim of good ventilation. انت you want to achieve optimal minute ventilation fixing the problem of causation or hyperventilation, ولكن بشروط. الشرط الاولاني efficacy, the second one is safety, and the third one is durability. صح ولا لا؟ طيب الارتكل ده طازه، ده يناير 2019 بيتكلم فيه عن نقطه مهمه جدا يا اخوانا، على واتس كول. طبعا احنا سامعين زمان وعارفين لانج بروتكتيف فنتيلاتوري استراتيجي اللي بنعملها في حاله الايه؟ الاي ار دي اس. بات
Nowadays, what is evolving in our practice, what's called the pragmatic protective strategy. ليه؟ لأن they found that there's what's called the myotrauma, at which if you over-assist your patient or under-assist your patient, the diaphragm will fade away and you will miss the function of the diaphragm, which is performing 75% of the breathing act. يعني أنا عاوز أقول إيه؟ إن at a time your patient need to be at rest. At a time if your patient need to be passive to some extent. If you overwhelm your patient by a spontaneous mode of ventilation at this time, you are doing bad. You are choosing a very bad time. That's why you are overwhelming or you are not assisting the diaphragm at a time that your patient need assist. That's a مشكلة في الفايبر بتاعته. On the other side, if your patient is ready to be liberated from ventilation and he still insist to maintain your patient upon the controlled mode of ventilation, here also the diaphragm will be fatigued. That's why the term of myotrauma is applied for the bad diaphragmatic protective strategy, at which you are selectable timing to put your patient either in the controlled mood or in the spontaneous mood. Okay? طيب في كل الأحوال أنت لما بتشوف الفنتليتور ده هو أخوانا الفنتليتور ده عشان بيشغله he can hear you. الفنتليتور can hear your command. يعني أنا بقف قدام المكنة كده وأقول لها اعملي select the pressure mode ventilation or whatever. The machine does not hear you. ماشي؟ يبقى لابد أن يكون هناك لغة حوار between the practitioner and the machine. لغة الحوار لا تخرج عن هذه المفاهيم. The term pressure, the term volume, term flow, and term time. So, the ventilator will not understand rather than variability in this variable. He will not obey your order. The ventilator cannot do nothing apart from just sensing of this variables at which he can do its act. Okay? لو لاحظتوا معايا حاجة أنا اتعمدت أعملها. هنا حضراتكم عندها لونين زي بعض اللي هو مين ومين. بصوا يا اخوانا at any time if I'm speaking about volume I'm speaking about flow and vice versa. Both are the same or both sides of the same coin. You know? يعني لما بتكلم على الفلو اكيد بتكلم على الفوليوم. لما بثبت الفلو بثبت الفوليوم. So if I do some interference for one variable it is for the same. يبقى لما بتكلم على الفوليوم هو الفلو. اما البريشر والتايم ده موضوع تاني. انا حطيت هنا علامه السادة النواب. طبعا انا كنت ناوي يعني وانا جاي هنا اصور السادة النواب عشان احط صورتهم هنا. ليه؟ لان بمنتهى البساطه اذا كان الفنتليتور ما يعرفش حاجه غير دي يبقى مين اللي مسؤول عن البوت الانبوت اوف ذيس بارامتر؟ مين؟ انا البراكتيشنر اللي شغال. That's why تقع المسؤوليه الشرعيه جميعا علينا. بصوا يا اخوانا you can't kill your patient simply if you are not aware of this issue. That's why we spend a lot of effort and time to be with you here to fix our practice. وانا يعني انا لست زاعما ولست بالغا لما بقول ان في مفاهيم ليست صحيحه. And you are practicing it for our patient. الفيصل فينا ايه؟ طالما انت بيت responsible for our patient, you should be aware of this. Okay؟ طيب. احنا قلنا المود عباره عن مجموعه ايه يا اخوانا؟ المود عباره عن مجموعه ايه؟ بريفس. طيب. هيجي السؤال مباشره. ايه البريثنج باتر؟ يعني ايه بريث باتر؟ انت العام بتاعك ممكن تحطه على continuous mandatory ventilation. At which the effort for a patient will be a low, صح؟ يبقى المطلوب منه هو محط على continuous mandatory ventilation وكل كلمه نيجي لها دلوقتي. On the other side, the patient may be on the continuous spontaneous ventilation. So we have two extremes. يا اما عندك العيان موجود على مجموعه بريفس العيان فيها to some extent passive. And the ventilator do all the
جو؟ يبقى اسمه continuous mandatory ventilation. On the other end, your patient may do all the thing, all the braces. That's all continuous, spontaneous ventilation. منطقي جدا هتقول لي بقى في بينهم حاجتين، في بينهم حاجة. إذا كان ده العيان هنا بيبقى to some extent passive and the ventilator is active. And here the ventilator is passive to some extent and the ventilator is active. بالضرورة هتقول لي إن في منطقة جراية بينهما which is mandatory breath but it is not continuous. It is intermittent. طبعا ده اللي بيمثل لي السمفيل اللي احنا مش هنتكلم عليه. زي ما قلنا لحضرتك دلوقتي بالظبط. بص المنظر ده، المنظر ده انت عندك عيان ده وعندها بريشر تايم كيرف يا اخوانا. وانا عاوز اقول لحضراتكم على حاجه واحنا بنتكلم ان شاء الله على الجرافيك برزنتيشن. المعلم او البيس ميكر او الريس بتاع الجرافيكس كلها هو البريشر تايم كيرف. ولذلك it is not acceptable at all at any time لو انت عندك الفيديتور بتاعك ما ياخدش غير تو تراك بس اي غالية مثلا الفوليوم الفلو مثلا يا عم بريشر بريشر از بريشر كويس. فالمنظر اللي فوق ده معناه ايه؟ كل شوف بص حضرتك this is a mandatory breath كويس. هنا العيان كله نيجاتيف فليكشن كل ده كونتينوس كونتينوس. هنا العيان under two types of breath. انا ما بتكلمش على المود خلي بالكم. I'm speaking about ايه؟ the breath. لان المود عباره عن مجموعه ايه؟ breaths. ففي الاول تعرف البريث ده اهو اسمه مانداتوري والبريث ده اهو اسمه سبونتينيوس والبريث ده اسمه سبونتينيوس. If all are mandatory it's continuous mandatory ventilation. If all are spontaneous it's continuous ventilation. If there is intermittent بين الاثنين يبقى تلاقي الاثنين. اوكي؟ انا بقول لك الكلام ده لان هيجي الكلام ده later on بالتفصيل الظريف ده. طيب احنا قلنا ايه يا اخوانا؟ احنا قلنا ان المود عباره عن مجموعه ايه؟ كويس قوي قوي. طب البريث ده انا دلوقتي وانا باخد نفس طبيعي هو از ستارتنج ذا بريث انا هو از كويتنج ذا بريث انا هو از كنترولنج نسبات التايم انا اكسبات التايم انا ناتشورال. انت بقيت ريسبونسبل انك تدي العيان بريث. انا عاوزكم تتخيلوا قد ايه الخطوره انك انت اصبحت مصدر الهواء for your patient. You are now responsible for the life of your patient because you are controlling the breath of your patient. متخيل القصه ازاي؟ متخيل الاهميه ازاي؟ بقى انت مسؤول انك انت تفصل البريث بحيث يبقى ايه؟ ها؟ effective وسيف وتضرب صح ولا لا؟ مسؤوليه كبيره ومش كبيره. طب اذا كان ده بيحصل naturally you should ask yourself بما ان المكنه ما بتعرفش غير اربع حاجات اللي قلناهم يبقى لازم انت if you wanted to formalize the breath يبقى انت لازم تعرف when to start. ايه اللي يبدا البريث؟ اللي يبدا البريث حاجه اسمها triggering variable. واللي بيتم البريث اثناء الانسبيريشن حاجه اسمها control variable او حط قوس واكتب limit variable او حط قوس واكتب target variable. في الكتب هتلاقي مختلفين. يبقى اللي هيبدا معاك البريث مين؟ حاجه اسمها تريجرنج اللي انت هتختاره دلوقتي. ما انت اللي هتصنع النفس كويس. واللي هيمنتين البريث اثناء الانسبيريشن مين؟ الكنترول فاريبل او الليمت فاريبل او التارجت فاريبل. طب مين اللي هينهي لك؟ ما انت هو انت خلاص الفنتليتور از ديبندنت ابون يور هاند هو اتس هاندلنج ذا نوبس اوف ذا فنتليتور بقى معتمد عليك. يبقى ساعتك انت اللي هتقول له هتاخد نفس بمين وامتى ومين اللي هيحفظ لك النفس ده هوت عشان ما يشطش لما يزيد عن ايه او ما يقلش عن ايه ومين المفروض ينهي الانسبيريشن تو ستارت اكسبيريشن. سو ذيس از سايكلينج فاريبل اند سايكلينج فاريبل زي ما قلنا المره اللي فاتت سي اندنج انسبيريشن اند دونت سي ستارتنج اكسبيريشن انستيد بوث ار ذا سيم. اوكي يبقى السايكلينج فاريبل هو ايه؟ The variable that will terminate the cycle to start terminate the inspiration to start exhibition ايه passively. يبقى once انك انت قفلت على عيان inspiration simply يحصل recoil ده فريم يطلع فوق كله هيرخي passively صح ولا لا؟ طيب اذا كنا قلنا هنا this is controlling inspiration so what is logic something should control
expiration, which is baseline variable. So انت عندك دلوقتي triggering which is start and cycling which will terminate, control will control expiration, baseline variable will control expiration. صح ولا مصحش؟ صح ولا لا؟ حلو كده. طيب في حد هيجي يسالني سؤال واحنا بنتكلم عن التريجرنج. كلمه تريجرنج يعني انا ببدا مين؟ ببدا مين؟ ببدا الاسبيريشن. هو if I want to start the breath انا عندي لازم الفنتيتور يحس بشويه حاجات عشان ينفذ الامر. عشان ينفذ يفهم اللغه. في عندك وانا هوري ساعتك حال دلوقتي في عندك the machine can trigger او can start the inspiration. وانا هنا هوري حضراتكم قد ايه في شويه يعني non clearers في المفاهيم بالنسبه لبعض الزملاء. ارجوكم the machine can start the breath if the patient cannot start the breath. خلي بالك the machine can start the breath if the patient cannot start the breath. But if the patient can start او بين قوسين كان ايه؟ كان تريجر او كان يبدا البريث يبقى الماشين مش شغال او مش تبدا. طيب لو انا قلت من شويه صغيرين المنظر ده اهو ارجعكم ليه للمنظر ده اهو انا قلت حاجه اسمه ايه؟ ده اسمه كنترول وده اسمه سبونتينيوس صح؟ وقلت في مقدمة البرزنتيشن controlled equal mandatory. هل كلمة controlled equal mandatory؟ What do you think؟ يعني أنا ممكن أستخدم controlled و mandatory بالتبادل مع بعض؟ ولا إيه رأيكم؟ أقول لحضراتكم حاجة، كلمة mandatory الترجمة الحرفية بتاعتها اللي هو النفس إيه؟ إجباري. إجباري. إجباري لما يكون في حاجة إجباري أنت بتعملها بنفسك ولا حد جبرك عليها؟ حد جبرك عليها. المعنى اللي جبرك عليها. كويس؟ طيب. بس في نقطة خطيرة جدا جدا. This obligation may be absolute or partial. May be absolute يبقى اسمه controlled mandatory. ازاي؟ هوري سعادتك دلوقتي حالا. لما انا بقول ايه؟ If the machine will start the press هذا ما يسمى بالجبر الكامل او the absolutely controlled and there is no effort for your patient at all. صح ولا لا؟ صح؟ طيب. انا ده العيان هيبدا النفس هيبدا بس بقالي فاريبل بقى التايم. ايه التايم؟ ودي دايما كل امتحان انا جبتها ثلاث امتحانات ورا بعض عشان اقول للشباب لما اوريك الفيديو حالا دي مين اللي بادئ النفس يقول التايم. بس السؤال التايم ده مين اللي محدده؟ مين لا مين الايه لا طبعا الفيزيشن. بس ازاي عن طريق ايه؟ عن طريق الريل. بمعنى ايه؟ انا حطيت العيان على فوليوم فنتليشن كنترولد فوليوم فنتليشن وبقول للمكنه لو سمحتي ادي اللي عنده 12 بريث بير مينت يبقى التوتال سايكل تايم كام؟ كام يا شباب؟ 5 ثواني. يبقى الفنتليتور ويل جيف يور بيشنت بيشنت بريث افري 5 سكند. خلاص؟ خلصت. لو العيان خد نفس ما خدش نفس هو هياخد 12 نفس في دقيقه. السؤال الثاني if the patient can take his breath زي ما هوري حضرتك دلوقتي ممكن الريت يزيد ولا ما يزيدش؟ يزيد بس بنفس السيتنج اللي وراك حالا. يبقى انا عاوز اقول ايه في العيان اما اقول كلمه mandatory معناها if the patient has no effort the machine will start or will trigger the breath by the virtue of the time which is preceded by your rate. لو انا قلت الريت 15 يبقى كل 4 ثواني المكنه هتبدا ايه تريجر ذا بريث. اوكي if your patient want to take breath he will take it but it will not be complete. لن يعتمد على نفسه كليا في انه يكمل النفس. just he will trigger and the machine will act the rest of the breath. يبقى كلمة mandatory تشمل واحد controlled mandatory if the machine will trigger the ventilator
whenever there is no breath activity for your patient, where there is no drive for respiration from your patient. And this time will be a contrary. طب لو العام بتاعك بدأ ياخد ايه؟ نفس، ماشي؟ هنا الـ variable اللي الفنتيلاتور هيحسه الـ pressure or الفلو or what's called trans diaphragmatic activity في النيورالي adjusted اللي هو في النافا في النيورالي adjusted فنتيلاتور assist هنتكلم عليها بعدين. يبقى انا عاوز اقول ايه؟ النفس الاجباري هو النفس الذي لا يكتمل بالمريض، واخد بالك ازاي؟ انما يبقى كلمه مانداتوري تشمل ايه؟ تشمل كنترولد وتشمل اسيستد كنترول. كنترول دي ابسوليوت مانداتوري، اسيستد كنترول دي ايه؟ بارشال مانداتوري. بس في الحالتين انت بتتكلم على ايه؟ على تريجر. انا عاوز اقول لك بقى لا، انا عاوز حاجه واضحه وصريحه تقول لي لا ده كنترولد بريث او ده سبونتينس بريث. الفيصل بينهم مش في التريجرنج ده. ليه؟ انا عاوز ايه اشتغل؟ معلش هقول لك انا هوري حضرتك ازاي؟ بص لا لحظه رحمه. لحظه بص بص هي ممكن بص حضرتك ده البشر ايه يا اخوانا؟ ده البشر تايم كيرف لوك فور ذيس وان ذيس بشر اكتيفيتي اور نوت في ولا مفيش؟ كويس ذا تريجر باي ذا بيشنت سواء كان فلو او بريشر. مين اللي بيحدد فلو او بريشر؟ انا اللي بحدد، باجي على التريجر على الزر بتاع التريجر وبحدد هل الفنتليتور هتحس لما يحصل فيه تشينج في الفلو ولا يحصل فيه دروب في البريشر. انا اللي بحدد وبتزود عليهم بالجديد اللي هو الترانس ديفراجم اكتيفيتي في زور تالت ولا موجود في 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 السيرفو وفي المكان. اوكي؟ يبقى في هنا اكتيفيتي ولا مفيش؟ حلو الكلام؟ طيب تعال بص هنا، في اكتيفيتي ولا مفيش؟ مفيش اكتيفيتي. If there is no activity, so what will trigger the ventilator? The time. امتى؟ على حسب ايه؟ على حسب اللي انت حاطه. ولكن this breath is very good. This breath is and both are very good. طيب اجي على حاجة مهمة جدا جدا عشان اقول what is the sharp demarcation بين كلمة كنترول ده ماشي وكلمة سبونتينيس. القصة مش في التريجر، القصة في السايكلينج. بمعنى ايه؟ بص يا اخوانا، if the machine will cycle so if the machine will terminate the breath it's called controlled breath. انا بتكلم على مين؟ على البريث، مش بتكلم على الموت. واخد بالك ازاي؟ في النهاية لما اقول لك الموت اقول لك والله الكنترولد بريث ده ممكن يكون بريشر او فوليوم، والفوليوم ممكن يكون كذا او كذا او كذا، هتيجي. بس انا عاوز اقصل المفاهيم الاول عشان نرتاح كلنا مع بعض. يبقى الاول if the machine terminate the inspiration وتفر بقى تترمد ازاي زي ما انا اعرف حاجه دي كده اسمها ايه؟ اسمها كنترولد بريث. اون ذا اذر سايد دكتور محمود، الاستاذ بفضلك. If the patient will cycle, if the patient will terminate the breath, it's called spontaneous ايه؟ spontaneous breath. كويس؟ واضحة دي؟ طيب يبقى انا عاوز اقول لك على حاجة، واحد يقول لي يا دكتور ال spontaneous breath هو العام اللي بيبدأ وبينهي. اقول لك يا اخي طب ما ممكن العام يبدأ والفنتيلاتور هو اللي ينهي، ما هوش اسمه spontaneous بقى. ولذلك لما تحب تاخد مين اللي هيحدد forget for triggering but just remembering the cycling. If the cycling is done by the ventilator, it's controlled mode or controlled breath. If the patient can do it, it is spontaneous. Okay? أنا كنت بقول how can you pick the essential difference between the controlled and the spontaneous mode? أنا ببص على الجراف وعلى الفنتليتور كده. من غير ما ببص أنت عندك محطوط على أي مود، أنا عاوزك لما تبص عليه تعرف إذا كان عندك محطوط على spontaneous mode of ventilation ولا controlled mode of ventilation. ماشي؟ هتعرف ازاي؟ خلي بال حضراتكم انا قلت ايه يا اخوانا؟ قلت من شويه ايه؟ قلت ال controlled breath triggered the guard بمين؟ by time. ال time ده تحدده حسب مين؟
حسب الريت. So what do you expect for the time of the mandatory press or the mandatory mode of ventilation to be? ها؟ Excellent, very good. Excellent, very good. إنما in the spontaneous breathing مين اللي بينهي السكن؟ البيشنت. يبقى هو اللي بيحدد مين؟ الريت. الريت is variable ولا fixed؟ variable. So the time will be variable. يبقى الشارب ديماركيشن between the controlled mode of ventilation and the spontaneous mode of ventilation just take half second to glance about the interval of inspiration upon the graph that you see. If the interval is fixed, you are dealing with controlled mode of ventilation. If the interval is variable, you are dealing with spontaneous mode of ventilation. ماشي؟ وبالتالي انا عاوز اقول لسعادتك قد ايه مهم جدا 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 انك انت تبص على الجراف. اوكي؟ انا وانا حضرتك دلوقتي المنظر ده لازم نشوفه لايف. عاوز اوريك الفرق بين حد بقى معلش يا عمر اسف انا عاوز اطلع بره بتاع ديت وهدي الفولدر بتاع الفيديو انا اسف تيبر ذا مود از البوث. بص حضرتك فين الصوت تايم اهو بص عليه كده المسافه من هنا فور ذس ذس وان من هنا لغايه هنا من هنا لغايه هنا شايفينها في كل المرات ايه فيكسد كويس اوكي وانا طبعا لما اجي ابص يا اخوانا ببص على مين على خلي بالكم كل اللي شايفينه ده بعد 10 مينتس هتبقوا شطار جدا في كل حاجه في القصه دي انا بس عاوز اقول لحضرتك ايه ايا كان خلي بالك بقى يطلع بريشر يطلع فوليوم يطلع بي ار في سي طالما هو كنترول يبقى الاسبار تايم از فيكسد لان الريت ايه انت اللي مظبطه يلا ده البريشر اهو بالمناسبه شوف ده البريشر اهو بص لي كده بص حاجه على تابعني بعد اذن حضرتك الاسبار تايم ايه رايكم في المسافه للمسافه دي ها لا لا مش ثابت اصبر ده سيم بقى ايه رايك في المسافه دي this is about time like this one ماشي كده so if the respiratory time is variable you are dealing with spontaneous mode of ventilation ماشي دايما هو اللي فات هو اللي كان الثاني كان spontaneous اللي قبل ده لا لا بس بص بس التايم ده زياده يا محمد هتقوله زياده يا محمد دول لا خلاص شكرا طيب يبقى احنا اتكلمنا على حاجه مهمه جدا يا اخوانا وتاصيل مهم جدا جدا على نقطه السايكلينج ديت اللي بتحدد اذا كان عينا على كنترول دول فيتيشن ولا سبونتينيس اوكي طيب بالنسبه النومن كلتشر اوف ذا مودز فيتيشن بتختلف على حسب انت بادئ على حسب ايه شوفوا في تقسيمات كتيره جدا ولكن في عندنا اوتس كولد بيزك مودز فيتيشن ها وفي ادابتيف مودز فيتيشن وفي باي فيزيك مودز فيتيشن وفي نيورالي ادجستد فنتليشن يعني نرجعهم تاني مع بعض البيزك مودز اوف فنتليشن بريشر كنترول فوليوم كنترول بريشر سبورت سينكرونايز انترميتنت مادات فنتليشن دي البيزكس مودز اوف فنتليشن واقول لحضرتك اسمها بيزكس اللي بتحدد الادابتيف مودز اوف فنتليشن اللي لو فتحت قوس كتبت ديول ماشي كتبت كلوز لوب ماشي ها هي اتفضلي يا هي الفيدباك هي ادابتيف زي الفوليوم اشورد بريشر سبورت بشر يوفر كنترول ادابت سبورت فونديشن بروفيشنال سيفيتيشن اند اوتوماتيك توب كومبنسيشن اوكي اسمها ادابت سبورت فونديشن الباي فيزكس اللي هو الباي باب او السمارت بوست فيرو بريشر او الاير واي ريليس بريشر فونديشن نيورال ادجاست دوز فونديشن اللي هو النفق اوكي طيب هي ليه اسمها بيزك مود اسمها بيزك مود بمنتهى البساطه لان ذا فنتليتور will deliver the breath to your patient. But whatever the mechanics of your patient is, the ventilator will not fix the issue. انت مضطر انت سعادتك اللي تشتغل انت عشان تصحح القصه دي. يعني هي one way هي لو كانت adaptive زي دي هيحصل ايه؟ ان ال ventilator will deliver the breath or the sitting of your sitting. And something occur in this patient regarding increasing or decreasing or changing respiratory compliance. And then the ventilator will fix itself to achieve what's called adaption or adaptation between the machine and the ventilator. That's called adaptive mode or closed loop or dual mode ventilation. مش دي قصتنا؟
القصه بتاعتنا لما اي مود احنا هنتكلم عليه اي مود هنتكلم عليه يا اخوانا لازم تعرف الاتي. واحد، لازم تعرف ايه الفاريبل اللي هيعمل ستارتنج ريبريس اللي هو اسمه ايه؟ اللي اسمه ايه؟ تريجر. ولازم تعرف وات از ذا فاريبل وات كنترول ذا بريس during this variation. وتعرف what will terminate the press. وتعرف لي what is will control the expiration. زي ما احنا عندنا control expiration عندنا control expiration. وتعرف لي what are the set parameters في كل مود. يبقى الوقت هنبدأ نتكلم على المودز تفصيليا واحد بواحد. لابد ان نستوفي الاتي. تقول لي في كل مود التريجر اللي ده هيبقى تايم ولا بريشر ولا فلو. وتقول لي what will control the expiration. الفوليوم اور بريشر اور فلو. وهتقول لي وات ويل تيرمينيت ذا ريسبيريشن. هتقول لي ده فوليوم ولا تايم ولا فلو. وهتقول لي ما تقوليش ما تقوليش حاجه خالص. ليه؟ لان ان اول مودز اوف فنتريشن وات ويل كنترول وات ويل كنترول ذا اكسبيريشن از بي. يبقى انا خلصت من القصه دي بشكل كل مود هتشوفه في حياتك هيبقى عندك الكنترول الكنترول of his expiration is B. And here's my question. B is the same of Sinan. انا هسيب لك الحكاية دي بالظبط لغاية اخر المحاضرة. كويس؟ بعد كده هبص على الست بارامترز في كل مود. تمام؟ يبقى لما يجي نغطي اي مود هنتكلم حد كلها. ماشي؟ بس انا عايز الفت نظر حضرتك لحاجة مهمة جدا جدا. في عندي احنا بنلعب بثلاث ورقات. يعني احنا بتوع الثلاث ورقات. ليه بقى؟ Whatever the mood is انت عندك ثلاث حاجات هتشوفهم على المكنه لازم تظبطهم. يبقى انت من غير انت انا قلت لحضرتك اربع حاجات هنتكلم عليهم وبعد كده هتكلمني تقول لي انا بظبط ايه على المكنه. كويس؟ فانت عندك ثلاث حاجات هتظبطهم. وات ايفر ذا مود از سبونتينيوس كنترولد اور هايبرد زي ما بيقولوا يعني. واخد بالك ازاي؟ اللي هو الايه؟ فراكشن اوف انسبايرد اوبجن ذا بيب. وعشان كده قلت لك الكنترول فور اكسبيريشن از اولموست ذا سيم. خلاص انتهينا. And trigger sensitivity. يبقى لما اجي اقول لك what are the variables that you will set it upon certain mode من غير ما تقول لي حاجه لازم تقول لي انت دول اول. خلاص؟ ثابتين في كل مكان. طيب. محمود انا هنا عاوز اقول ايه؟ انا عاوز اقول ايه يا عمر؟ قلت خلاص كنت بقرب من اللي حصل. طيب. لا في حاجه حصلت. هو خرج بس. طب اعرف انا. يبقى انا كنت بتكلم دلوقتي بقول لحضراتكم على ايه دلوقتي؟ يعني بقول لحضراتكم دلوقتي ان كل مود هتتكلم هتقول لي مين اللي هيبداه ومين اللي هيتحكم في اساس اكسبيريشن واللي هي ومين اللي هيتحكم في اساس اكسبيريشن. كويس؟ طيب. طبعا انا هوري حضراتكم شريحه عشان احنا متكلمين في تشين ان احنا ان شاء الله باذن الله اي ثينك يعني ضروري ات ذا اند اوف ذا تانل ويل سي سمثينج ويتش ويل بي لايتنج ان شاء الله. اللي فات اسمحوا له. كويس؟ فاكر المحاضره؟ فاكر الشريحه دي؟ فاكرها؟ بتاع المحاضره كنا بنقول ايه؟ احنا البراكتس بتاعنا ازاي عباره عن ايه؟ عشان بس نبقى واقعيين احنا بنتكلم عن موزو فيتيشن. احنا الالعاب بتاعنا بنحطه في الاول على فوليوم كنترول فيتيشن او برشا كنترول فيتيشن او على بي ار بي سي في الاول. واخد بالك ازاي؟ وهنا في الاول ما ينفعش احطه على مين؟ على سبونتينس بريثنج. ليه؟ عشان ايه؟ عشان المايوتروما. عشان مين؟ المايوتروما. عشان انا كده هبقى اواي فور واتس كولد ده فراجماتيك بروتكتيف استراتيجي. ما ينفعش العيان وهو محتاج تو بريستد اعمل له ايه؟ اوفر ويلمنج بالعكس. اوكي؟ يبقى انا تاتا مودز وكمان اتكلمنا على مين؟ على البريشر سبورت وقلنا انا هحتاج بريشر سبورت والبريشر سبورت في مين؟ في اثناء الريدكشن اوف التاتا سبورت او اثناء الستارتنج ريبريشر ريبريشن صح؟ يبقى احنا عشان يبقى واقعيين هنتكلم نبدا بالفي سي في بي سي في بي ار بي سي وربنا يسهل نقدر نكمل بي سي او الفي سي لان يوم بيطلق الموز يخلص في محاضره واحده نكمل. طيب يبقى احنا نبدا بمين؟ فوليوم كنترول فنتليشن. لما اقول لك فوليوم كنترول فنتليشن انت محتاج تجيب لي على الاسئله التاليه. التريجر دي ممكن يكون مين؟ حلو قوي. لما يكون تايم يبقى اسمها ايه؟ كنترول ابسولوت كنترول. وفي هذه الحاله مين هيتحكم في التايم؟ الريت اللي انت حاطه. مش كده؟ خلي بالك في if you put your patient upon controlled mandatory ventilation وظبطته على 16 ريت بير مينت صح كده؟ سؤالي هنا العام بتاعك ممكن يقل عن
ل 16 لو يساوي 16 وايه القصه ممكن ايه انا عاوز اقول لك المعلومه الاصح هنا بقى نقطه مهمه جدا جدا اللي انا وصلت بتكلموني فيها لو انا ظبطته على 16 وفولها الكنترول ديفيديشن انتوا كلكم تشوفوها بتظبط انا على 16 وتلاقي الموتور سكرين قال يا كام 20 23 24 ايه اللي حصل شوف اخوانا ان ذا فوليوم كنترول ديفيديشن نيفر يور بيشنت ويل بي بياند ذا سيتيت بات هي مي بي مور ليه مور لو العيان التريجر بتاعه كان بريشر او فلو وكان قادر يجيب التريجر سيستم بحققه الفنتيلاتور هيدينه نفس بنفس الامباونت بتاع الفوليوم بتاع التاه يعني انا قايل الفوليوم الفنتيلاتور لو سمحت ادي في كل سايكل 400 مللي او 500 مللي صح ولا لا انت ال 16 ريب بتوعك هيتحققهم 16 في 400 زي ما انت حاطط العام بتاعك اف هي كان دو اف هي كان انت حاطط له عتبه لو عداها يبقى الفنتيلاتور هيديله سايكل فيها نفس التايب نفس التايب الفوليوم ماشي بتاع يبقى العيان كمل القصه ولا بداها كملها بقى بداها بس احنا ما عارف يكملها ما كملهاش ومش مسموح له يكملها واخد بالك ازاي فيري جود ولكن اسمه ايه اسمه فوليوم كنترول بس البريس عشان التريجرنج كان باي ذا انا مثلا انت بتشوف المنظر ده كويس قوي ازاي انا حاطط العيان على سي 15 ريت جيت ابص لقيت المكنه مطلعه لي 22 23 في هذه الحاله اسك يور سيلف اسك يور سيلف انت محتاج العيان ده يشتغل فوق السيت ريت ولا ما انتش محتاجه لو انت مش محتاجه اقفل عليه تقفل عليه ازاي ها اكسل فير جود انت سعادتك مش هتقدر تخليني اديك مصروفك الا اذا اجتهدت وعملت تريجر سنسيفيتي ناقص 2 سنتيمتر ووتر انت ما عملتش دي يبقى انا عم هشتغل بالريت بتاعي بالاول وخلاص وانتهينا ويبقى ساعتها المين فنتيليشن عباره عن حاصل ضرب الريت اللي انا عملته في الفوليوم اللي انا حاطه خلص الكلام اللي مش مسموح ابدا انك انت هتقلم كده سو ان ذا فوليوم كنترول فنتيليشن اور ان ذا بريشر كنترول فنتيليشن ذا ريت ماي اكسيد يور سيتنج بات ويل نيفر ويل بي بياند اوكي طيب انت دلوقتي شايف العيان بينهج انا وانا حاطط العيان العيان كان عندي لو انتوا راجعتوا معايا حضراتكم الاستراتيجي بتاع الميكانيكال فيتريشن ان انا اعمل ايه؟ اريفرس الباص الفتيل يا اخي انت العيان بتاعك انت مستلمه وعامله تكيبني يعني وبعدين حطيته على بريشر فيتريشن كنترول او فولا فيتريشن كنترول وستيل ذا ريت اوف يور بيشنت اكسيدنج يور سيتنج قال لا هو انت حاطه تريحه ولا تتعبه؟ تريحه في هذه الحالة you are obliged to use sedation ولذلك أنا هنا بشوف دايما حاجة غريبة جدا لما أنت حاطط العيان على controlled mandatory ventilation سواء بريشر أو فوليوم وسايب العام غير sedation هو حامي اتنين يا إما أنت مش فاهم يا إما مش فاهم أنت يا سيدي الفاضل لو أنت عاوز تسيبه ياخد spontaneous breathing ما بلاش تحطه على controlled body ventilation provided the rate is acceptable and can achieve يور ميديتيشن اوكي خلاص احطه ليه على كنترول ميديتيشن لو انت عاوز على كنترول مش هتريحه لو سمحت لو سمحت انت تعمل حاجه يا اما تزود له التريجر سيستم ليفل يعني تعلي له عتبه ما يقدرش يعديها وبالتالي هنكتفي بمين بالتايم بس صح ولا لا يا اما في هذه الحاله تسيدات يور باشا عشان تعمل ايه تعمل مين الريسبات درايف صح ما هو ايه اللي خلى العيان بينهج عاوز تنفس اكتر ان عنده ريسبات درايف عالي وانت بما انك لسه ما حلتش المشكله يا ستارتنج لسه البروسيس اوف انتيشن ادي يا ستارتنج السبورت ولسه انا عنده هايبوكسيميا ولسه انا عنده ميتابوليك اسيدوز ولسه عنده كل حاجه ولسه انا عنده فيفرش لسه عنده اول ذا درايفرز فاريشن ساعتها العيان هتنفس اجباري اوت اوف يور ريت في هذه الحاله يو ار نيد تو مينتين ريست اوف يور بيشنت في هذه الحاله تعمل ايه؟ ايذر تو انكريز التريجر سيستم البرايو ناس تبقى ناس خمسه يبقى انا محتاج بقول اكتر which you cannot achieve it or on the other side to sedate your patient up to muscle relaxant your patient. Okay? طيب. يبقى انا دلوقتي اللي هيبدا النفس which is better يا باشا؟ نعم؟ which is better بص يا باشا sedation انا عاوز اقول حاجه هنتكلم عنها ان شاء الله في السيتنج الى قصه الى قصه muscle relaxant and sedation
هون اند هاو هنجيلها ان شاء الله. مش ما بتكلمش عن مصر اخر. اقول ويتش از بيتر تو سيديت ذا بيشنت اور تو انكريز ذا تريجر سايز. تو سيديت ذا بيشنت طبعا طبعا عشان شوف صار. لان انا في هذه الحاله في هذه الحاله انت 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 يو ار ستارتنج ذا بروس اوف فنتيشن. العيان انت قلت له ايه عد العتبه دي عالي اما عدها لك عديها عالي اما عدها لك لا. في هذه الحاله ممكن يديك يبقى الورك اوف بريسنج بتاعه ايه عالي وانت لسه في بدايه الايه البريزنتيشن كويس. يبقى التريجر ميبي تايم او بريشر اور فلو اللي هيعمل كنترولنج. خلي بال حضرتك بقى اللي هيعمل كنترولنج ديورنج الاسبيريشن از ذا فلو ماشي. وعلى فكره اقول لكم في الحقيقه ات از نوت فوليوم كنترول ديفيليشن ات از فلو كنترول ديفيليشن. لان الحقيقه الفوليوم تابع للفلو ريت. لو جيت بصيت حضرتك وانا في يوم من الايام يعني اتمنى الواد محمد محسن الشافعي دارسين كويس جدا جدا الاناتومي اللي احنا مش عارفينه. خلي بالك بقى اوف ذا فنتليتور. يعني احنا بنتعامل مع الفنتليتور بعد الانتراكيال تيوب صح. انما ايه البيست اللي شغاله؟ ايه الواير اللي شغاله؟ ايه الفلفات اللي جوه؟ ايه التشامبر اللي شغاله؟ الكلام ده كله احنا ما درسناهوش. But by the way it is important to understand. بمعنى ايه؟ ان الفلو ريت بيطلع من الفالف بيتفتح بالتدريج لغايه ما توصل للفوليوم اللي انت عاوزه. So it is essentially a flow rather than volume controlled ventilation. In a way, if you set your patient upon 6 لتر بير مينت معناها انك انت بتقول للفنتليتور لو سمحت دخل العيان دخل فلو ريت العيان بمقدار 60 لتر في الدقيقه كويس؟ علشان توصل له 500 مللي في الدقيقه بريت فلاني بالاي تو اي ريشيو الفلانيه كويس؟ طيب مين اللي هيعمل سايكلينج بقى انتو اكسبيريشن؟ لما توصل للبريست فوليوم هيحصل فيه سايكلينج انتو ايه؟ انتو اكسبيريشن. مين الكنترول فاليبل دورنج اكسبيريشن؟ البي. يبقى احنا بنتكلم على في الفوليوم ديتيشن ذا تريجر من بيبي تايم بريشر اور فلو. ذا كنترول فاليبل از فلو. سايكلينج فاليبل از فوليوم. ذا كنترول فاليبل از. طيب ايه البارامترز اللي تعمل لها سيتنج في الفوليوم ديتيشن؟ ايه يا اخوانا؟ ايه؟ ثلاث حاجات الاول اللي هم ايه؟ اللي هم الفيكسد بارامترز اللي هم ايه؟ الفاي 2 ريجستيفيتي اند بي. هتظبط مين؟ طيب الفوليوم هتظبط مين؟ الفلو والريت ريشيو صح ولا لا؟ بص المنظر الظريف ده. ايه ده فوليوم كنترول ريجيشن. انا عايزك تبص هنا انا ما ظبطتش ايه هنا؟ البريشر. ليه ما ظبطتش البريشر انا؟ يعني ايه متغير يعني؟ هقول لك هو معلش يعني انت بتقولها متغير بس انا عاوزك تستطعمها احسن. ازاي اقول لك انا؟ الفلو والفوليوم قلنا جاي له عمله واحده. اذا قلت احدهما فانت تقصد اخر ضروري. يعني ايه بريشر بقى فاريبل يا اخوانا؟ يعني ايه بريشر بقى فاريبل؟ يعني المنظر الظريف ده. عاوز ارجعك لحاجه مهمه جدا جدا. احنا كنا بنتكلم انك انت if you want to inflate the lung you should overcome both resistance and compliance صح ولا لا؟ في الفوليوم فنتليشن افرض عندك العيان الريزيستنس بتاعته زايده، عيان فيه سبازم فيه سكريشن وانت حاطط عين على فوليوم فنتليشن تمام؟ What do you expect for the pressure will be in a patient was fixed ولا variable flow؟ حلو الكلام؟ يعني انا عندي فيه سكريشن وعندي سبازم وعين على فوليوم كنترول ديفيتيشن صح ولا ما صحش؟ طيب الريزيستنس هي عباره عن ايه؟ اللي تشينج في البريشر ريليت ذا تشينج اوف فلو. طب هنا في الفوليوم ديفيتيشن الفلو فيكسد ولا فاريبل؟ فيكسد. سو اف ذا ريزيستنس انكريزنج ذا بريشر ويل صح ولا لا؟ يبقى انت ما تقوليش اصل الفاريبل بريشر هي جايه كده اون ذا اذر سايد. عندك عيان الكومبلانس بتاعته نزلت صح؟ معناها ايه؟ وانت عندك فوليوم ثابت معناها ايه؟ انك انت محتاج بريشر اكتر ولا اقل عشان تحقق الفوليوم اللي هيحصل اجباري؟ اكتر. فيري جود. سو اف يور لانج اف ذا لانج اوف يور بيشنت از ستيف ها؟ يو كانت اتشيف ذا تارجت فوليوم اور ذا بريسك فوليوم اذروايز ذا بريشر شود انكريز مور اند مور. ودي خطوره مين يا اخوانا؟ اهي دي خطورة مين؟ دي خطورة الفوليوم فنتليشن. ليه؟
لان في هذه الحاله اذا the change in the mechanics namely by reducing the compliance or increasing the resistance the pressure will increase. في هذه الحاله the pressure is vulnerable for pressure induced by the agent. صح ولا صحش؟ طيب انا عاوز والله اسمح لي. يبقى انا عاوزك في هذه الحاله ما تقوليش اصل البريشر فاريبل. لا انا عاوزك تو اندرستاند ذات انك انت فانت فاهم علشان تقدر تحقق الفوليوم في اللانج ستيف محتاج زود البريشر، وعلشان توفر كم الريزيستنس في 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 عيان على فيلم بتيشن يو شود ذا بريشر بي انكريز عشان يوفر كم الريزيستنس. صح كومبلانس. تسلم. انا عاوز اوريك هنا حاجه بس اوعى تعلي الصوت. بص حضرتك العنده هتقول لي الاول العنده دوت على فولم بتاعش عشان الفلو كله ثابت اهو الفلو ثابت صح. وهتقول لي العيان دوت العنده بشر ده البشر اهو العنده على ده اسيست كنترول بريس ولا كنترول بريس. يعني مين عامل تريجر الجيم يا فندم؟ ها مين عامل تريجر الجيم؟ طيب فيري جود كويس. انا عايزك تبص هنا ده الفلو ثابت. بص لي بقى عايزك تلاحظ ده البشر 20 بقى كام هنا؟ عيل ولا معلش؟ ها؟ أبص كده؟ something occur here is a problem in the resistance or problem in compliance. في هذه الحالة البشر بيحصل له إيه؟ بص وصل لغاية 40 أهو؟ ها؟ هنتكلم بعد كده في الجرافيكس هو مين عامل الكلام ده؟ هو الريزيستنس اللي زي ده؟ هو اللي كاتب الكومبالانس زي ده؟ بس anyway تعرف إن البشر إيه؟ البشر بيزيد if there is problem in mechanics. تمام؟ ماشي. نطلع بره الكود ده. انا مش هتكلم في القصه دلوقتي الفرق اذا كان قليل او كتير عشان بس ما اطلعش بره الموضوع على كامل الجرافيكس اهو. طيب يبقى انا دلوقتي بقول ذا بريشر از فاريبل مش بمزاجه. ده هو فاريبل عشان الميكانكس السيرفس اللي حصل. ماشي؟ طيب. خلصنا دي كويسه. ده الفوليوم بتيشن زي ما شفتوا حضراتكم. بصوا لحضراتكم الفلو ثابت وده شكل بس انا ما بحبوش يعني ده الفلو ثابت اهو انما البريشر انا مره بريشر وانا مره بريشر. وبالمناسبه هتلاقي دايما في الفوليوم فنتليشن بتلاقي تو ديفرنت ريدنج بروفايد انك انت عامل ايه؟ انك انت عامل هولد عامل بوز لانك انت ممكن بمنتهى البساطه تلاقي اونلي وان بريشر فوليوم فنتليشن. لو انت ما عملتش البوز لو انت ما عملتش اند سبارت هولد هتلاقي بريشر واحد انما هيبان لك البريشر بيك وبلاتو لو انت عامل ايه؟ الاسبيرات البوز عشان بس ما تقوليش كويس؟ فبتغير من سايكل لسايكل. ماشي؟ انا بحب اجيب الريال تايم. اني واي يبقى انت الفوليوم فنتليشن فيه ادفانتج جميله جدا. شوف العيان هيوصل له الفوليوم اللي انت حاطه ان شاء الله حتى الدنيا تولع. So you can guarantee the volume. That's why اللي هو مور فيسيولوجيكال. لو رجعتكم زمان القصه بتبدا في السبونتينس فنتليشن بان الدافرام بتحرك لتحت فيحصل فيه فوليوم ايه؟ تشينجز. يبقى الفوليوم تشينجز مور فيسيولوجيكال. سو ذا فوليوم فنتليشن از مور فيسيولوجيكال. كويس؟ اند ات از افكتيف ان سو تو كليرانس اند وان اوف ذا بيست مود اف يو ونت تو ريليف ذا ماسل فاتيج. ده الفوليوم فنتليشن. بس عنده مشكله كبيره جدا انتوا عارفينها طبعا. الورك بريثنج عالي جدا البروتروم عاليه جدا and distribution of ventilation uneven. تمام؟ طيب بص على المنظر الجميل ده. الجميل حقيقي هو ايه بقى؟ احنا كنا بنتكلم حضراتكم بالنسبه للفلو والفوليوم ان هم واجهان لعملات واحده وقلت لحضرتك ان هو في الاصل it is flow control ventilation rather than volume control ventilation لان اللي سايق في هذه الحاله هو الفل. انا عايزك تقول لي ما هي العلاقه ما بين الفلو والفوليوم والفلو فوليوم والتايم. العلاقه بينهم ايه؟ يعني انا بقول في الفوليوم كنترول فنتليشن انت دلوقتي هتفرق اذا كنت حاطط فلو ريت 60 لتر بير مينت او 40 لتر بير مينت هتفرق؟ هتفرق ايه؟ التايم ايه؟ يعني ايه التايم ايه؟ انا مش عاوز تقول التايم ايه؟ ها؟ لا بص عيد الصياغه ديت وشوفها بنفهم احسن ولا لا. ذا تايم ويتش ويل be required to deliver the preset of the volume will be shorter. خلي بالك انا مش عاوزك تقول لي ده بيزيد وبيقل. مش عاوزك تعمل كده ارجوك.
انا عاوزك تبقى انت فاهم انت بتقول ايه. بمعنى اخر، ما ينفعش ابدا ابدا باي حال من الاحوال تكون انت حاطط فلوريت لعيان قليل قليل، يعني محتاج تايم اكتر لا عشان اوصل لطادا ويليام، وتكون انت حاطط سبازو تايم قليل انك مظبط الرغات صح ولا لا؟ يعني لما تقول لي ريت العيان انا عامله 20 بريس بير مينت، بقى التوتال سايكل تايم كام؟ 3 ثواني. في هذه الحاله الاكسبكتد سبازو تايم يبقى ايه؟ قليل وتبقى زي ريشو از. فلو انت عملت العيان اديته فلوريت قليل هيحصل فيه مشكله في العيان. ليه؟ لانك بمنتهى البساطه اخترت سرعه قليله، وبالتالي انت محتاج وقت اطول، وانت حاطط له في سيتنج وقت اقل صح ولا لا؟ يبقى مين المسؤول؟ مين غلطان؟ مين اللي عامل مشكله العيان؟ انا ممكن ادور العيان تمام؟ ما كنتش واخد بالي الحكايه. وده ساين انت بتقول للعيان في الفارميتيشن انا هحط 600 مللي يوصل للعيان. حلو كده؟ ال 600 مللي دوت هيحتاج وقت اكتر ولا اقل لما اكون اوصل العيان 400 مللي؟ وقت اطول ماشي؟ يبقى ما ينفعش ابدا ابدا في وقت من الاوقات اطلب ان انا احط العيان بيرس التايدا فوليوم عالي واسيب الريزلتوم ايه؟ قليل ماشي؟ اون ذا اذر سايد اف يو وونت تو ريديوس ذا ريسبيرتو تايم ايمينج تو انكريز ذا اكسبيرتو تايم ايمينج تو كلير سو تو يو شود انكريز فلو ريت. فيري جود. هو ده الكلام؟ هو ده الكلام؟ يبقى انا عاوزك ايه؟ انا عاوزك تستطعم القصه، ما انا مش عاوزك تقول واحد عالي وواحد نازل. وبالتالي ففي علاقه ظريفه جدا بتقول لك الفوليوم بيساوي ايه؟ الفلو في الطاير. وعشان كده بقول لك في حقيقه الامر الفلو هو اللي سايق. اون ذا اذر سايد لو انت عاوز تقول معدل الطاير بيساوي فوليوم على الفلو، ولذلك هناك علاقه طرديه ما بين الفوليوم والطاير، عندي علاقه عكسيه ما بين الطاير والايه؟ والفلو. ماشي؟ طب في طريقه الاي ريشيو اقدر اظبطها مع الفلو عشان ما اعملش؟ انت بتعملي كام طبعا؟ انت بتشوفي كام ده على العام وريميستك، انت بتبصي على كل حاجه. يعني انا هوريكم مشيت الاحوال في الجرافيك ميديشن ازاي نستخدم الفلو تايم كيرف تو اكيوتلي ادجاست ذا ريسبيرتو تايم. هذا ان شاء الله ماشي يا دكتور. ماشي. انا لو انا الموضوع اللي هو بيقول 40 مليون متر بين 62 متر بين 40 متر محتاج ان انا فوليوم اقل من 60 عربيه وفيها حموله كويس؟ انا هسافر من المنصوره الى القاهره. انا لو انا عاوز اوصل اسرع القاهره اوصل في وقت قليل اخلي السرعه ايه؟ عاليه، يبقى اسوق على 100 كيلو تمام كده؟ يبقى انا زودت الريت ماشي؟ طيب ما ينفعش ابدا تقول لي انا عاوز توصل القاهره في 30 دقيقه وانت ماشي لي بصوت 40 كيلو في الساعه. اللوجيك اون ذا اذر سايد انا شايل 3 طن عشان اوصل بهم القاهره وشايل طن واحد عشان اوصل بيه القاهره. اكسبكتد الشغل المبذول عشان اوصل الفوليوم هيبقى اكتر، وبالتالي ده تايم ويل بي مور. عشان كده بقول لك العلاقه طرديه ما بين الفوليوم والتايم وعكسيه ما بين التايم والتايم. امر يا باشا. طب بالنسبه للاي ريشيو لو البيشنت بياخد اكتر من البريس ريت، يعني مثلا لو انا حاطط 20 وباخد 30 هيبقى الاي ريشيو الحالي هيبقى متغير صح؟ ايه ده تاني؟ يعني لو انت راجل يا حبيبي عارف كام؟ انا هطلع مثلا 20 كاسبيراتور ريت كويس وهو بياخد 30 تمام؟ واضح هيبقى الاي ريشيو في الحاله دي ايه؟ يعني المشين هيتعامل معاه ازاي؟ يعني خلاص هينجلكت ويتعامل كده على البيشنت مع ان هو على كنترول انت هتظبط مثلا ان الاي ريشيو بيبقى على حساب الفلو ان هو يكون مثلا من 1 ل 3 على 20 ريت هو مثلا بياخد 30 والبيشنت مثلا عمل تريجر هياخد 30 جنيه. هو الاي ريشيو نفسها متغيره ولا هو مثلا ايه؟ هو مثلا يحط على الجهاز ان هو ياخد 20 والعيان انت ظبط السايكل في الكنترول ميتيشن. ايوه انا هوريها لك على هوا مباشره بعد ما اخرج من هنا على الفنتليتر ماشي؟ طيب البريشر في الكنترول ميتيشن هنرجع للتريجر اللي بتاعنا ده. مين اللي هيبدا النفس؟ ها؟ يا تايم يا بريشر يا فلو صح ولا لا؟ بالظبط زي مين؟ كويس. مين اللي هيكونترول الاسبيريشن؟ وات ويل كنترول الاسبيريشن؟ البريشر. وات ويل ترمينيت؟ وات ويل ترمينيت السايكل؟ التايم. هقول لك ازاي. الكنترول اللي بتاع الكنترول فاليو دروب الاسبيريشن والبيب اسمحوا لي الاتصال دي بس على الشرفه.
بص احنا قلنا دلوقتي العيان ده على مانداتوري فنتليشن على كنترول فنتليشن. فلو المكنه هي اللي هتعمل بريت يبقى تايم بريشر او فلو لو عمل اوفر كام التريجر سيت انت حطيته. طيب هنا انا عاوز بس اوضح نقطه مهمه جدا يا اخوانا، الكنترول فاريبل والنوت ترمينيت ذا سايكل، انما اللي بيترمينيت سايكل مين؟ السايكل فاريبل. لان في المره الاولانيه لو لاحظتهم لو العيان على فيرمنتيشن البريشر زاد كل هيحصل ايه؟ الارماد جايه تقول لك ايه؟ هاي بيك ايروبيشن. انما هو نهى السايكل ما نهاش، وانت هنا في هذه الحاله بقيت مسؤول تو فيكس ذا بروبلم اوف ذا الارم. والله ممكن تكون انت حاطط الارم ليفل قليل وده فولس الارم، او ممكن يكون الارم حقيقي وفي هذه الحاله انت مطالب ان تحل المشكله. ايه اللي خلى البريشر بتاع العيان يزيد؟ تحل المشكله، تشفط انفاز او وات ايفر. انما هو هل البريشر لما زاد قفلك السايكل؟ خلص. هو دكتور محسن طيب اتفضل. هو دلوقتي حضرتك بتقول فريزر لما زاد مش هيقفل السايكل، هل هيفضل يدي فريزر عالي ويفضل يعني هو مش بيدي فريزر عالي؟ يعني اللي فيه فريزر عالي هو الفنتليتور محتاج يعمل مور ورك عشان يوفر كامل الكمباص اللي قالت او مثلا زادت فبزود البريشر. انا قصدي اتفضل السؤال، هو هيفضل يزود في الفريزر لغايه ما يوصل الفوليوم اللي انا مديه ولا الارارم هيوقف؟ يعني سي انا حاطط الارارم عند 40، حضرتك بتقول مش هيقرب السايكل وهيفضل يدي، هيفضل ال 40 ده لو غير كام بقى؟ الفوليوم بتاعك هيتحقق. فانت دلوقتي الفوليوم بتاعك هيشعر بيه مثلا عشان الفنتليتور دي اللي هو ليميت فاريبل ده هو الفوليوم كنترول لما بيجي مثلا بريشر على الارارم يزود السايكل. لا بس احنا جربناها لازم ده محمد ده ديفرنس بتوين. انا عاوز اقول في ثلاث كلمات بس هريحكم صور عليا. في ثلاث كلمات وثلاثه زي بعض، كنترول ده ليميتد تارجت تمام. انا عاوز بس اقول كلمه ان يو كانوت ترمينيت ذا بريس ان ذا فوليوم فنتليشن انتل ذا فوليوم از اتشيفد. حلو الكلام؟ طول ما الفوليوم لسه ما اتحققش يا محمد والبرشر عالي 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 عالي، عشان كده البرشر الدوز دينجر ايه؟ عالي. احنا هنا بنقول ايه؟ احنا بنقول مين اللي هينهي السايكل في الفيرمنتيشن؟ الفوليوم. انت حاطط على الفوليوم قد ايه؟ 500. هيفضل البرشر بتاعك ده يعافر في المشاكل اللي حاصله في الريزيستنس والكومبرانس اب تو ذا فوليوم از ايه؟ او انت بقى بتقول له ايه؟ لا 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 انا نازل بالفوليوم بتاعي. انا عاوز 300 عاوز 300 ده فوليوم بقى، لان بما ان اللانج ستيف قوي وان في سبازم قوي عاوز 300. يبقى تاخد الفوليوم بتاعك ايه؟ قليل. اون اكسبنس السو تقول ايه؟ انكريز. ان واتس كولد بيرميسيف هايبركابنيا، وده اللي بيحصل في مين؟ في الارديس. يبقى انا عاوز اقول لك انت هتقول هيفضل يعلى لغايه فين؟ هيفضل يعلى لغايه ما يحقق التارجت التايدل فوليوم. مش طيب البريسيت التايدل فوليوم اللي انت حاطه اللي انت مسؤول عنه في الاول. لان بمنتهى البساطه if you want to achieve a large volume you should increase more pressure. البارتروما هنا تحصل طبعا اتفضل. هو الفوليوم ده اتشيف فعلا. هو الفوليوم ده اتشيف لان هو عمل افرض افرض اللانج بتاعتك ستيف انف. هو ده الكلام الجميل. افرض اللانج بتاعتك ستيف انف وات ايفر ذا بريشر انكريزنج تو اتشيف ات قاعد بيعلى ومش محقق الفوليوم بتاعك. طب الليمت بقى الليمت فاريبل هنا فين؟ يعني هو الليمت ما هو البريشر اب تو كام؟ الليمت فاريبل الفلو، لان بعد ما الفلو بتاعك يخلص بير تايم خلص واقف عند كده ما عادش مور انكريز فلو. عشان كده انا بقول لك ايه؟ الليمتنج فاريبل ان فوليوم فنتليشن از فلو. هنا الليمتنج فاريبل هتسمحوا كده الليمتنج فاريبل في الفوليوم في البريشر فنتليشن بريشر. يبقى ساعتها البريشر امتى يحصل ان السايكل تنتهي في البريشر كنترول فنتليشن؟ لما التايم اللي انت حاطه يخلص. ولذلك هوريك في شكل الكيرف حاجه جميله جدا، وده فرق جوهري كبير جدا ما بين البريشر فنتليشن والفوليوم فنتليشن. ان في البريشر فنتليشن يو كان هولد ذا اتشيفد فوليوم to a certain time which is a slow time اللي انت حاطه الاول بيزد على الريت اللي انت اخترته تمام.
اما في الفوليوم بيحصل فيه شارب ريدكشن للاكسبيرتو بارت اوف ذا فوليوم. هوريك دلوقتي حاجه. طيب ايه البرامج اللي احنا بنظبطها في البريشر فنتيليشن؟ بنظبط داتا الثابتين وبنظبط البريشر اباف ذا بيب لان البيب هيتحط عليه كويس، وهتظبط الساتوريت وهتظبط الريشر. يعني الفرق الوحيد ان ايه بين هنا وهناك ايه؟ بريشر وفوليوم. طيب لا لا بظبط طبعا. لا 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 بص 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 هي مش هتفرق بقى معلش. في فنتريتورز بتظبط بمعلوميه الريد، وفي معلومات بتظبط الريد مع ريشيو، وفي مع في فنتريتور بتظبط على حسب الفلو. بس عليه الحوار انت عارف العلاقه بين الفلو والتايم. والفلو والتايم لو كتبت تايم وفتحت قوسين هتجيب ايه؟ الريد صح ولا لا؟ يعني يا دكتور السايكلينج في الفوليوم برضه على التايمنج على السكواير اللي انا حاطاه برضه بيعتمد على ايه؟ على الفوليوم. على الفوليوم وانس ان الفوليوم انت حاطه بريس فوليوم 600 وصل 600 على ساج انت بسبريشن، لكن ما بيعتمدش على السكواير في الريت برضه اللي انا مثبتاه. يعني لا مو الريت له علاقه بمين؟ بالتايم. والتايم له علاقه بمين؟ بالفوليوم. يعني انت لو عاوزه هنا لو انت عاوزه فوليوم عالي حط طير عالي ماشي، ولو انت عندك فوليوم قليل وحطوه طيب عالي يبقى انت عملت ويست طيب، وهيبان عليك في الفلو تايم كيرف في الجرافيك شاور. هنا في البرشا فنتيليشن انت هتقول لي برضو انا مش مثبت مين؟ انا مش مثبت مش كده برضو ولا ايه؟ يبقى انت عندك الفلو والفوليوم فاريبل والبرشا ثابتين. السؤال الثاني بقى انت دلوقتي محتاج تحط بريشر كنترول ليفل صح؟ هتحطه بيزد على قد ايه؟ يعني السؤال بتاعك دلوقتي انت عيانه تختار تحطه على بريشر كنترول ليفيتيشن. ايه البريشر اللي انت تحب تحط العام بتاعك عليه؟ التارجت فوليوم اللي هو ايه؟ هتعرفه ازاي؟ ها؟ هتعمل ازاي؟ اقول لك الحاجه جميله خالص. اعمل ايه؟ عملته ايه؟ حلو الكلام حلو. انت هتقول لي انا عاوز عيان كام؟ انا عاوز عيان احطه 6 مللي بركيجو في ايدا البدوي، وبالمناسبه كل حساب على ايه؟ على ايدا مش اكشن خلاص. 6 مللي لعيان 100 كيلو يبقى 600 مللي تايدا البدوي. انت عاوز كده؟ طب هل انت بتعمل سيتنج للزار بتاع البدوي في البرشا بتيشن؟ بتعمل؟ ما بتعملش. اما بتجيبهم ازاي؟ فيري جود. انا هرجع انا احط العيان انا ناوي ما احطش على البرشا بتيشن حاجه، بس انا احط العيان على فوليوم انتيشن واشوف مين اشوف انا بريشر انا بريشر اعمل نو no. اجيب اعمل الاسبيرتو بوز واجيب مين البلاتو بريشر اجيب مين البلاتو بريشر. انا حاطط العيان انا حاطط عيان في الفوليوم ده اهو حاطط له 600 اللي انا عاوزه بالحساب بتاعتي. الديستنتنج بريشر او البريشر از ريكوارد فور انفليشن اوف ذا الفولاي اللي هو الترانسبرمونري بريشر. احنا مش قلنا يا اخوانا الاند نسبات البريشر ده اللي هو الديستندنج بريشر اللي هو المسؤول عن الانفليشن في الفولاي اللي هو مش قال ايه؟ يبقى انا هقول احط العين على فوليوم ديشن كتريال بالفوليوم اللي انا حابه العين يكون على البريشر صح؟ وهشوف بعد ما اعمل اسبيرتو بوز اشوف جايب بلاتو بريشر قد ايه؟ والله لو جاب بلاتو بريشر 22 سنتيمتر روتر سو اكسبكتد اف يو بوت ذا بريشر كنترول ليفل على 22 سنتيمتر ويل اتشيف الفوليوم بتاعك انت حطيته. دي طريقه ظريفه هي نفس طريقه لك عليها بعد شويه صغيره تمام. وبالمناسبه nothing is solid. انا بقول لك ازاي تبدا هي حاجه استرشاديه وانت بتشوف العام بتاعك. انا مش حاجه اسمها في الميكانيكال فيتيشن براكتس او في الاي سي براكتس ان انا بعمل حاجه وبمشي واروح ويحصل مش كده. انا ام adjusting something وانا بشوف العام بتاعي رقم واحد العام بتاعي شوف الدنيا ماشيه ازاي. if I'm doing well I'm doing well if I'm doing bad I'll fix myself. بس ال 20 دول بترحموا بيه ولا بحطهم 22؟ هما كده. ليه بقى؟ لان الاند اسبيرتو بريشر ات ذا بريشر اللي موجود ويز اور ويزاوت بيب هو ده اللي موجود عندك هو اللي متسجل عندك. يبقى انا في هذه الحاله هتقول لي هو مين اللي فاريبل هنا؟ طيب هي مش كده بقى. انا هرجع تاني نفس القصه دي. انا عندي عيان محطوط على مين؟ انت عندك ريزيستنس تاني يا فندم بريشر فوق فلو تحت صح ولا لا؟ العيان عنده مشكله في السكريشن او في الاسبازم او بيحزق الريزيستنس بتاعته زادت صح؟
انا هنا في العالم على بريشر فنتليشن which is fixed صح ولا لا؟ so I need انا اسف which is fixed البريشر يبقى مين اللي هيتغير هنا؟ الفلو so I'm in need for more flow to overcome this resistance to achieve اللي انا عاوزه خد بالك ازاي؟ طيب on the other side يبقى الريزيستنس نعم في اللي طبعا انا عايز اوفر كام بقى طبعا يبقى انا محتاج ايه يبقى انا ما بزودش الفلو ده انا عاوز اقول لك اللي بيحصل ايه تعال شوف المنظر ده لو انت عندك عيال الكومبراز هتقلت عنده نيموثوركس عنده كولابس عنده اتفر لو البريشر بتاعك فيكسد يبقى الفوليوم لا هيحصل له ايه وعشان كده نقطة خطيرة جدا جدا افرض عندك انا بشر كنترول تمام وبحصل الان كزع التيوب يبقى اللي حصل الريزيستنس زادت لما الريزيستنس زادت البريشر اصلا اللي انت حاطه هيوصله بسرعة العيان هيبقى الفلو هيقل والفوليوم ايه هيقل صح ولا لا نفس الكلام في الكومبلانس اذا الكومبلانس في البيشنت بينج ليس اند لانج فور بيشنت بينج مور ستيف ذن اف لو انا عندي البريشر ده ثابت يبقى الفوليوم هيقل بما اني ما عدتش عارف ازود البريشر يبقى الفوليوم هيقل صح ولا لا وعشان كده نقطه خطيره جدا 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 في البريشر فنتليشن انك انت يو كانوت جرانتي ذا فوليوم الفوليوم بتاعك هيتغير على حسب مين على حسب الكومبلانس او الريزيستنس ماشي كده طيب بس في نقطه مهمه جدا جدا هنا في الفلو هنا ايه بيقل لو الريزيستنس زادت صح طيب لو الريزيستنس المشكله اتحلت ولسه حسيت الفلو هيحصل له ايه هيزيد نفس الكلام وعشان كده اذا كان البريشر فنتليشن وان اوف ذا ديس ادفانتج بتاعته ان هو كانوت جارانتي ذا فوليوم ولكن عنده ميزه خطيره جدا جدا ان الفلو ايه فاريبل الفلو ايه فاريبل لانك انت عندك مشكله خطيره جدا جدا في الفوليوم ليميتيشن لو العيان عنده ريسبات ضعيف عالي وانت ما انتش حاطط فلو ريت ماتش مع الريسبات ضعيف الان بيحصل له ايه فلو ستارفيشن او اير هانجر ويحصل فيه ديسينكرونايزيشن صح اما الميزه الجميله جدا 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 في البريشر فنتليشن ان الفلو از فاريبل which is more comfortable for your patient so the ventilation is distributed well في البريشر فنتليشن لانه بي ريسبكت طيب كويس انت كويس جدا and the flow will be variable according to the mechanics في البريشر فنتليشن المنظر ابو المنظر ده البريشر ثابت ماشي والفلو ادي فلو عالي وده فلو واطي اكوردنج اللي حصل هنا ايه لما الفلو قل صار اكسبكتنج ده حصل ايه ان الريزيستنس عالي ماشي وحل هنا بقى انا ما حل هنا ان انا السبب ان الريزيستنس عاليه وكده شوف هو دايما لما بيحصل الارم هيحصل لك الارم طبعا ماشي الفوليوم هيجي لك مسج يقول لك ان لو تايد الفوليوم لان احنا حاطين في الالارم حاطين ايه اللور ليميت بتاع التايد الفوليوم لو التايد الفوليوم بتاعك اللور ليميت بتاعه اللي اتحقق او اللي موجود بقى اقل من الالارم هيديك الارم هيقول لك الفوليوم قليل ولما الفوليوم قليل هتلاقي حاجه كتير جدا حصل عيان هتلاقي العيان ممكن بقى ساتوريتد هتلاقي بقى مور تاكبنك هتلاقي العيان بقى في بيشنت ديفيتيتور كونفليكت هتلاقي الكلام ده كله يبقى انت في هذه الحاله انت تدور هو المشكله حصلت في ايه اول حل ايه بقى افرض ان انا ما عنديش مشكله خالص وانا عامل اصلا باد سيتنج بمعنى ايه انا حاطط بريشر كنترول ليفل العيان 15 يعني انا بقول للمكنه give it chance for this patient to inflate his lung by volume till this volume will create pressure up to 15 صح يبقى ده السقف بتاعي على 15 طب افرض مديني الارم من الفوليوم قليل والمشكله فيا انا مش في الميكانكس ده انا اللي حاطط البريشر كنترول ليفل قليل في هذه الحاله بعمل ايه بعامل البريشر كنترول ليفل اجيب مور تشانس لان البريشر الفوليوم والبلد بريشر فوق مور تشانس فور فوليوم تو انفليت ذا لانج تو ريتش ذس بريشر يبقى انا بزود وبنقص الروم او الغرفه بتاعتي على حسب اللي انا عاوزه من الفوليوم اتحقق ما اتحققش صح لا دي ما بتحصلش بقى في بي ار في سي زي ما انا حاطط دلوقتي طيب دكتور نفسي معلش وانا هربت على سايكل واحده يعني ولا لازم اخد مثلا ويزن تايم لا طبعا بدوس على كله طبعا
انا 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 بحبش السكيماتيك دي. انا قد ايه يعني ببص على العيان. طب انت هو على فكره مناسبه لو انت زي مثلا عندك يا دكتوره ايفنت ترانزينت وايفنت بيرزيستنت. يعني لما اقول لك عيان بيكح الريزيستنس بتزيد عشان بيحزق والكومبلانس بيتقل عشان بيحزق. فكان ده يتغير في كام سايكل يرجع طبيعي. ده حاجه ريزيست ده حاجه ترانزينت. اون ذا اذر سايد واحد عنده نيموفوركس سيشن نيموفوركس دايما الكومبلانس عنده ايه قليل. وهتلاقي دايما لو العيان انت حطاه على فوليوم فيتيشن هتلاقي دايما بريشر عالي. ولو العيان محطوط على بريشر فيتيشن هتلاقي دايما الفوليوم ايه بينزل صح ولا لا اورسرو ليه على يعتمد على حسب السبب. اوكي افرض كان في عنده سبازم خفيف وفك هتغير ماشي. طيب نبص على الادفانتج بتاعه الفوليوم بتاع البريشر فيتيشن اتز تضرب عشان الفلو بتغير اتز سيف تو سام اكسنت والديستريبيوشن بتاع الفيتيشن ايفنت. وطبعا ليس ادفانتج يا فنه صح ولا لا. طيب وزي ما قلت لحضرتك عشان هو بيحترم الطاوم كريستنت اند فولز فاريبل هو الديستريبيوشن اوفنتيشن احسن فيه. طيب بص على المنظر ده عيان محطوط على مين على بريشر كنترول بمادات الفنتيشن صح. انا عاوزك تبص لي على الاتي الاول. هتبص على السكرين ديت وتقول لي ايه البارامترز اللي مظبطها ولا مش مظبطها اهو. ده على فكره صوره من على مكان عاوز ماشي. هنا ايه انا ريفريتو صح وهنا الطريقه بتاعك وفين البيب؟ هذا البيب ده التلات الثوابت صح؟ مظبطين يا مين؟ البريشر كنترول اباف بيب يعني 15 و5 20 تمام؟ وعندك انت مظبط مين؟ الريت مظبط مين؟ الريشر. هل انت مظبط الفوليوم هنا؟ حلو الكلام. انا عاوز اقول لك هنا على حاجه ظريفه شويه. الوقت ده بين كام؟ 5 وده البشر كام؟ لما تيجي تبص على البرشر الابر برشر جاب كام هنا؟ ها؟ جاب كام؟ 20 صح؟ على فكره انا لحظه بس عشان ايه؟ عشان هنا ايه؟ هنا هنا التريجر مين؟ هو التايم بس هو ما انا بظبط تريجر في البي سي ان بي ايه؟ هو انا العين اصلا هيبقى تريجر؟ لا ما انا بظبط عشان لو حب لو عنده درايف ياخد يا دكتوره لو ما عندوش الماشين هتديله على حسب الريت في كله ده اساس كنترول. بس يا دكتوره في البرشر كنترول فيتيشن هو اسمه ايه كنترول يطلع برشر بتاع فوليوم لازم اظبط التريجر سيستم طبعا ماشي. ده اساس كنترول كنترول يعني هو ايه كنترول كنترول العيان دلوقتي بارالايزد ميت العيان ما عندوش درايف خالص سواء انت حاطط تريجر سيستم ولا لا كتيره المكنه تشتغل ازاي بالطيب. انما حينما يتحدث المريض يسكت الجميع بروفايد نو اتشيف ايه التي اس تحت طول. طب ما ده الاسيست كنترول يا باشا ايه المشكله؟ ما هو الاسيست كنترول بريس ما هوش اسيست كنترول بريس واسمه كنترول بريس والاثنين اسمهم مانداتوري يا دكتور ماشي. قول يا مرة قول لا والله ما سايبك لا والله ما سايبك ارجوكي. اصل هو الفايبر الاسيست كنترول كنترول الاسيست كنترول لو العين عمل تريجرنج هو هيعمل تريجرنج لو ما عملش تريجرنج الجهاز هيبقى طاير. ممتاز. لما تريجرنج هيبقى بالبيشنت هو بالفلو او بالبريشر على حسب انت حطاه حسب انت مظبطها ازاي. الفرق فين؟ فرق اساس الكنترول. كنترول ان الكنترول مش محتاج تريجر معين اصلا هو بيجي خلاص. يا فندم هو انت حاطه ده اوبشنال. اوبشنال يعني ايه؟ افرضي معلش افرضي العام بتاعك خالص ما بياخدش نفسه بارلايز تماما معمول التايم ده في السوفت وير بتاع الفنتليتور علشان كباك اب عشان لو ما خدش. طب ما كده مفيش فرق بين الاسيست كنترول والكنترول. مفيش فرق فيهم فعلا. مفيش فرق فيهم لان الاثنين بينتهوا بمين؟ بالماشين. الماشين هو اللي بين يا دكتوره في سواء اسيست كنترول بريس او كنترول بريس وات ويل تيرميت سايكل؟ الماشين فيري جود. هو العيان لما ياخد الحته الصغيره دي تمره يعني العيان جاب 1.2 سنتيمتر بتاع برشر. تريجر جاب ثلاث جاء العيال جاب 3 سنتيمتر روتر. تعالى الحبوبه 3 سنتيمتر روتر كويس. لو جاب 3 سنتيمتر روتر ماشي العيال ده طالما جابهم مفيش تايم بقى مفيش انتريتور هو عمل في كل الاحوال هو مانداتو هو كنترول فيتليش خلاص كده مالكيش ده تريجرنج. التريجرنج يا دكتوره مروه اف اتشيفت بقى شكرا.
لا هات لا تجيب البطاقه يا عم. كان معاش هو الاساسي. معاش في بطايق خلاص. معاش في بطايق بقى خلاص. كنترول هم بس تختلف حسب الديفايس. على حسب التريجر. يا باشا انا فاهمه. يعني قصدي دي ديفايس حسب على اساس كنترول بريشر فنتليشن. الجهاز ثاني مكتوب عليه بي سي ام بي. حسب نوع الكواليتي. بس كله. انت انا مش عاوزك ما تجيش دعوه بالنوم كليتشر على حسب الجهاز. انا عاوزك تبقى انت فاهم. بقول لك ايه؟ بقول لك ايه؟ انا فاهمه بس بس عليك لما اجي ابص على المنظر ده عارفه كويس جدا جدا ان ذا تايم استريجنج السايكل مش عارفها. حلو كلام. لو شفت النيجاتيف ديفليكشن زي ما وريناها عارفه البريشر هو اللي عامل تريجرنج او الفلو على حسب السيتنج بتاعك ولا لا؟ عارفه انا مش عارفه. حلو الكلام. السؤال بقى السايكل دي انتهت بمين؟ بالفنتليشن. خلاص دي تعمل كنترول بريس او كنترول دي موديفيتليشن. طب ابقى بريشر الفوليوم ده ماشي. هنتكلم مع بعض بقى. بص استغفر ربنا. بص بتحصل. طب انا اقول حاجه على حاجه. لو انا عندي مود دي احطه على اسيست كنترول ولا احطه على بي سي ام جي مثلا؟ انا ايه هو نفسه على كده. لحظه عاوز ايه؟ هو نفسه التسميه غلط. عاوز ايه؟ هو نفسه التسميه بس انا عاوز يبقى انت فاهمه هي جت منين. ده انا ذهبت اقوله لي نفس التسميه. نفس التسميه لان هو نفس السايكل بس واحده بدات بالمكنه والثانيه بدات بساعات الباشا العيال. والمكنه بدات لان بمنتهى البساطه العمل ما بداش. انما اذا حضر الماء بطل التيمم. اذا حضر البريشر او الفلو تريجرنج ذير از نو تايم تريجرنج. بس خلاص انا هنا. بس انا هنا عاوز اقول لكم على في حاجه هنا في البريشر فنتليشن. احنا قلنا ده الحاجه اللي ظبطناها الكلام ده كله. انا عاوزك تطلع لي هنا حاجه انا عملتها بصعوبه شديده جدا جدا عشان اغيرها. الرقم ده البيك. هو المفترض انك انت عندك العام في البريشر فنتليشن عندك قلنا 1 بريشر البلاتو والبيتزا سي. خلاص كده. ده انا عملتها بالخطا بس هي فرصه ان احنا نتكلم فيها دلوقتي. انا بس عاوز اقول لك بس ايه اعتبر دي دلوقتي 27 دي 20. خلاص. العيال لما كنت حاطه على 15 بريشر سبور بريشر كنترول وبين 5 يعني كام؟ 20. قدر يحقق فوليوم كام؟ 95 صح ولا لا؟ هنا بالمناسبه البيت والبريشر كنترول ليفل اتحطوا على بعض ولا اتحطوش على بعض؟ هي كلمه بوزيتيف اند اكسبيراتوري بريشر اسمها اند اكسبيراتوري بريشر صح؟ بس السؤال هي اكسبيراتوري وبعد كده بتكمل السايكل الثانيه كلها ولا بتنتهي عند الاكسبيريشن وما بتبقاش موجوده بس في الاكسبيريشن؟ ها؟ هي لو موجوده بس في الاكسبيريشن يا مروه هنا بقى انا عايز اتكلم في النقطه دي. الاكسبيريشن لو موجوده في الاكسبيريشن بس ليه تتضاف ل 15 في الاكسبيريشن؟ هي الاكسبيريشن فموجوده في الداتا الاكسبيريشن كده كده موجوده. ماشي حلو قوي. بس هي في الاكسبيريشن هو بس 5 صح ولا لا؟ صح ولا لا؟ فيري جود. يبقى انا عاوز اقول ان البيك اتظبطها بيه. هو يقول لك زمان يقول لك ايه؟ يقول لك ذا ديفرنس بتوين بيبقى انسباب واحد بتيوب والتاني غير تيوب. يعني ايه؟ يعني انا على الانفيزيف فنتليشن وعنده بوزيتيف بريشر في السايكل. ها؟ فيري جود. انا عاوز اقول ان البيب اتز نوت بيب. البيب از سباب وات ايفر عن كان على تيوب او مش على تيوب. لان بمنتهى البساطه ده بوست بريشر. ده تسميه خاطئه. البوست بريشر الونج ذا سايكل اذا الاسبيريشن اكسبيريشن بدليل انه مضاف الى البريشر كنترول ليفل اللي انت حاطها دول الاسبيريشن اهو. الكيرف طالع لك عند 20 صح ولا لا؟ ولذلك كان زمان فكره السباب ده بسميه سباب ان هو عباره عن بيب بس سباب عشان نون انفيزيف وذوت تيوب او اسمه بيب عشان تيوب. هي تسميه خاطئه. بوث ار بوست بريشر اول اوفر ذا سايكل. علشان ايه؟ علشان ايه؟ علشان امنع واتس كولد الانفليشن اند ديفليشن اوف ذا الفولاي وامنع الشير ستريس. امال هم ليه سموها اكسبيراتوري من غير ما يسموها انسبيراتوري؟ ليه بقى؟ لان الانسبيراتوري دي اكتف ففاتح لك الالفولاي. اما انت بتخاف اثناء الايه؟ الاكسبيريشن. سو الواقع بيقول ات از ا بوزيتيف بريشر ان بوث انسبيريشن اند اكسبيريشن. ولكن هم خصوها بالذكر ديول اكسبيريشن ات ويتش ذير از بس بروسيس اند ذير از فير اوف كولابسابيلتي اوف الفولاي اند فريكشن بتوين انفليشن اند ديفليشن. لما يبقى العيان يجي ات ذا اند اوف اكسبيريشن والالفولاي افرت على بعضها هيجي في المره الجايه في السايكل الثانيه يفتحها بالاسبيريشن هيحك في كل مره صح؟ وبالتالي فخلي يحافظ على بوست بريشر ايفن ات ذا اند اوف اكسبيريشن. هو ذير از نو اكتف بروسيس
علشان انتوا منتين بيتا سوبر فلاي. يبقى انا عاوزك تفهموا يقينا ان ذا بريشر اول ذوز سايكل بات ات از تيرمد اكسبيراتوري على اساس هي بتقوم بالدور بتاعت اثناء الايه الاكسبيريشن. اما هو فوق الامر ات از سميشن ان الاكسبيريشن البيب واللي انت حاطه ال 15 اوكي دي نقطه. اتفضل.